السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں مئے صحابی عشرہ مبشرہ چے۔ عشرہ مبشرہ ہما صحابی ہم کہ یکی دیوانا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشانی نام گپتا و جنت بشارت داتگے۔ و ہمشانی توکا یکے طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ۔ سبحان اللہ، عظیم صحابی بیتا۔ طلحہ بن عبید اللہ بارہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک حدیثی توکا گوشی، اگا شمارا زندگی شہید چارگی گڑا طلحہ بن عبید اللہ بچارتا۔ سبحان اللہ۔ طلحہ بن عبید اللہ سکیں مال خرچ کنوکیں صحابی بیتا، صدقہ و خیرات ٹیٹ داتگی۔ و اشی قربانی سک بازم۔ یک واقعہ احد جنگ ٹیما، انچو کہ احد جنگ سک باز گران بیتا مسلمانانی سرا، نبی صلی اللہ علیہ وسلم سرا کہ زخمی کنگ بیتا۔ گڑا ہمے ٹیما کہ کافراں و مشرکاں موقع ملے کہ نبی صلی اللہ علیہ وسلم ما یعنی نعوذ باللہ شہید بکنے و قتل بکنے، گڑا ہمے ٹیما صحابیاں ٹیٹ قربانی دا نبی صلی اللہ علیہ وسلم واسطہ۔ و ہمشی توکا طلحہ بن عبید اللہ کہ ٹیٹ جنگ کو، ٹیٹ دفاع کو نبی صلی اللہ علیہ وسلم، ہنچو دفاع کو، ہنچو دفاع کو کہ روایت توکا کہتے کہ 70 چی گیشتر زخم ای جسم ٹپ بیتا۔ جسم چی جاگہ نہ بیتا کہ ای ٹپ نہ بیتا۔ کئی واسطہ؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دفاع کنگا۔ سبحان اللہ۔ ای آیانی قربانی بیتگاں کہ آیاں وتی جان قربان کتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ و مرچی و باندا ما بچارے، ما ہم وتارا عاشق رسول، خیر، اے مناسبی الفاظ و نہیں چونیا، بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوست داروک گوشی کہ مارا نبی صلی اللہ علیہ وسلم سک باز دوست اے، بلے مارا شمارا وتی جان قربان کنگی نہیں۔ مارا شمارا وتی گیشیں مال قربان کنگی نہیں۔ ما ہمے اتباع نہ کنیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ ہرچ حکمے مارا شمارا داتگی، بلکہ مئے عمل و مئے کرد چونے، مئے محبت واجہ نبی صلی اللہ علیہ وسلم کو چونے۔ وہدے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گپے کہ ما آئی الٹا انکار کنیں، ما آئی گپا نزیرے، ما آئی گپا رد کنیں، آئی سرا عمل نہ کنیں، اے مئے کردے، اے مئے محبتے واجہ نبی صلی اللہ علیہ وسلم گونا۔ و بچارے صحابیانی چے محبت و چے کرد بیتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گونا۔ دعائیں کہ اللہ سبحانہ تعالی مارا و شمارا ہم واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا اتباع کنگے توفیقا بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔